سلام طيني هبلنا كورات خطاتلتي تግራይ ستريم ميديا نسع زولنايم اواناو زعواتات حيزنالكم لنا فلماك اندي زعواتاتهم كنن عليكم ستالين ገብረስላሴ ኣብ ጉዳይ ብልጽግና ብውሽጢ ዝረኸብክዎ ሓበሬታ ዝበሎ ትልሚ ኣብይ ኣሕመድ ናብ ሚድያ ውፅሎም ብሄራዊ ባንኪ ሓዱሽ ዝተመሓየሸ ናይ ገንዘብ ፖሊሲ ከም ዘውፅዕላው ገይሮም ብልጽግና ናብ ዓሰብ ኣብ ዘወፍረሉ እዋን ኣነ ኣብ ጎኒ ሻዕብያ ተሰሊፈ ይዋጋ ኣለኹ ዝበለ ኣመራርሓ ሕወሓት ተቃውሞ ገጢምዎም كبرات خطاتي تግራይ ستريم ميديا نايزون كنسمعكم زصنحنا حدشن اواناون حبريتاتاتن كالوتن زرزر كنسعبلكم إنا دقيمنا نمكتتالكم بخبر نعدم بزين عوات كنمسسهم مسراتيتن سرح مكايديتن تكال جواري سناي حويت ويزرو مسرات حدش مبل عسرة تشعة تعواتي بريمن سوليداريتي أوارد خوينا لام نزيز ولد ماغازيت انيا تيودروس آلوميم تيودروس حيل سب تكال حويت زنبر خوينوم قوان خيت فلت أبز غربا تأسيرو تفراريحون سرحوون كساب ملقا قفعتات كمزوصحو كزرب قنييوم وصيخو دما تيودروس بتدقاقامي أبز حالة فورحي بزتودو ملكوعو أبي تكال جواري سناي حويتن أبي مسرت حدشن كفنا زغني يصلمه بفليد ما أبي زبصح من قلت عن مفرراحن إلون كساب ملك أسرح زبصحن هلخ زود مفرراح حد من قصقاسي أو قصصر عفنتي خوينو عرفتس إنو نزنبره ناي مودات علامو نزش المات نمتع نقاف نيريلوم قلنا يسمرن كبل قيس اللهم حويت تقراي زقهاد قوال أنسيت تقراي انت تحو يبل تيدروس اتنايش المات مدرق حزد ما أو كتما بيرمان جرمن يسالت كم زلي تجليسهم نايزش اللي تعودتي كابز نورو بشحن شعتميتن سمانان شومونتن عم تفرنجي نيلسون مانديلا بشحن شعتميتن 93 دحار بريزيدنت منيامر مالتون كاب كل تشحن 16 كساب كل تشحن 21 عام تفرنجي زخنا ويزرو أنسان سوتشي زركبوم يم مسرت حدش دما أو قداس أو تقع زخنا تجارو دكانستيو بزسرحتو مواد زي ولو سرح أب تاريخ مبل 19 تعواتي اتشلمات كوينا لام ازي ناي مسرت عالم اللخ افلط انشلماتن اتخلو ابلع لهزبنا استخايده قفعي تشفافينو خمزي ترف اتخلو ابلع لي دقانستينا استفصمن زفصم زلن قفعي حدا معالتي تحطاتنت كما زولد قفعويان نغبروم واغا خمزو رخون زمالختو يولو بزحات كما تግራይ ستريم ميديا دما نتقلاسيت مسرت حدش بسم كلن تنزبصح خلنن اتقالسلن زلخن قداي قفعن كل مداو غداتن زخونا دقانستي تغارو انكو عدس بلكي كنبلك نفطم اتي تمالي زاتو ناي سراويت عزاز مخانو زتحبره او حرام ريت زنبر ايوب زتبهاله ابال قدم حزينتهم او حرام ريت لنا زولو زوق سبب بهير زتوكره هبو زنبر حساب وصيوم يا عدوا انتچو سبسب ነፃ እንዲወጣ ነው የራያ ህዝብ እንደራያ ህዝብ ክልል የራያ ህዝብ አሁን ነፃ ወጥቷል ሰላማዊ ኑሮ እየኖረ ነው የራያ ህዝብ ሰላማዊ ኑሮ ሲኖር እንደራያ ህዝብ ደግሞ እንደርታም ሰላማዊ ኑሮ እየኖረ ነው አድግራትም በክፋል ብሄራዊ ባንኪ ሓዱሽ ዝተመሓየሸ ናይ ገንዘብ ፖሊሲ ኣውፅሎም ነዚ ዝበለት ማሊ ኣብ ዘውፅኦ ሓዱሽ መግለፂ እዩ ኣብ ትግራይ ዝሕምስ ዘሎ ካብ የማን ፀጋም ዝመጽ ሓይሊ ዘይኮነስ እቲ ሓኽሊ ህልውናና ዝኾነ ናይ ውሽጥና ሓድነት ምብታን እዩ ተባሂሉ ሓደ ወላዲ ብምስላ ነዚኦም ዘረዱ ክልተ ኣብነታት ከኣሉ ሓውና ነፍስሄር ኬሮስ ኣለማዮ ኣብ አዲስ አበባ ሀብተ ገርግስ ድልድይ አበይ ዓድኻ ኢሎሞ ትግራይ አበይ ትግራይ ኢሎሞ ዋ ንሳ ፀይባትን እናወልኩስ ንሳው እንዲኹም ክትከፋፍሉ ኢሉ እዚ ዲግሪ ማስትሬት ዶክተሬት የብሉን ተተሓሳስባ ገረእይዎ ንዓይ እውን ኣቦይ ሓረስታይ ቆልዓ ኸይነ ዝበለኒ ሓደ ነገር ነይሩ أو قرأتنا تقجق قاتيمس تجنينا نحن قل أخينا تايت ألاقي آتيوه ملنا بمثلا نجرنا أعوام ويقومات تأكيو مسي تأينا نجورو تخينا ما حسن مسارنسي قريز أمودي أمنا يقولون مو هذا أم كنت لعيلن تايلو ما حسن مسارن تايجرونا زجورنا زلوا
ካዋና ዝወፁ ጎባጥ መባጥ ኣብታ ሓክል እንተዘይኣትዩ ስለዘይቆርጽ ኣብ ብዙሓት ሚድያታት እናኸደ ቃለ መሕትት ብምክያድ ዝፍለጥ ደጋፍን ኣመራርሓን ሕወሓት ዝኾነ ኣረጋይ ገብረ ክርስቶስ ብልጽግና ናብ ዓሰብ ኣብ ዝወፈረሉ እዋን ኣነ ኣብ ጎኒ ሻዕብያ ተሰሊፈ ይዋጋእ ኣለኹ ክብል ተሰሚዑ بحيل ዝኾነ ክጎብጠም እየ ተይሉስ ኢለ ኣነ ምስ ኤርትራውያን ኣለኹ ክጋደል እየ برتال إلك بكا بسرو مسلمين نتيون لنا كله متحرر بهذا النجار يقول مهنيات عمتني أنا نمات مريض وصل نماتو حجر زور حيل نحن يخوين بمتكر سلزيد كفاني كون كي سعاوي نحرخ عني كم تجرين أول حيلتات كل خال تجرين أول خصوع ولا وايد سونا عصبت تتكوستلوس أرجعيس أول نسراو بكا صغير بكا بقلت لنجرك صغير ناس ينريون إحنا وريه لك الله ستالين ገብረስላሴ ሸሊኹ ዝወጽ ሓበሬታ ብልጽግና ኣብ ኢደይ በጽሑ ኢሉም ኣብይ ንጀነራል ብርሃኑ ጁላ ተሓንዩ ዝብል ሓበሬታ እውን ሂወሎ ከብልጽግና ሾልኩ ያገኘነው መረጃ አለ ላይ ሰውየው ያስፈራራው ነው ይሄን ጠባር ገላችሁ በሄድ ብዬ ነው ይሄ አብይ የሚያገለግለኝ ከሆነ አሳየዋለሁ ይሏል ብርሃኑ ጁላ ከብልጽግና ሾልኩ ያገኘነው መረጃ አለ ተመልካቾች በዚህ አጋጣሚ አመሰግናለሁ ይሄን መረጃ ላቀበሉን ብልጽግና ዲጂታል ፋኖችን ያጠፋው ነው ስለ ሐሜትም አለ እዚህ ላይ ሾልኩ ይወጣ ነው በነገራችን ላይ እዚህ አድርሰውናልና ለስጣቸው ለዚህ ላሳያችሁ አንድ ላይ ብናነበው ብዬ ነው መስማት ያለባችሁ ብልጽግና ምን እያሰለጠነ እንዳለ የጦርነት ቅስቀሳ ማለት ነው ዲጂታል ፋኖችና ሸኔዎችን ተስፋ እየቆረጡ ናቸው ስትራቴጂያዊ ጠላቶቻችንና ባንዳዎች አንድ የሚያደርጋቸው ፖለቲካዊና ብሔራዊ አጀንዳ የላቸውም ዓላማቸው በአመጽ የመንግስት ስልጣን መያዝ ነው ጠላታችን ሲሉ ከነበሩ ህወሓት ጋር አብረው ማበርና መስራት ጀመሩ ያው እነዚህ እነማን ናቸው እነ ጃዋር ልደቱ እነ ፕሮፌሰር ስኬል እነ ወይ ነገዱ ወሌሎች በቃ ውጭ ያለው የተሰባሰበ ኃይሉ የተሰባሰበ ከወላይታም ከሌላው ብሔሩም የተሰባሰበ ጠቅላላ ኢትዮጵያ ብሔረሰቦች የተሰባሰቡበት ያለው ነው ጠላታችን ሲሉ ከነበሩት ህወሓት ጋር አብረው ማበርና መስራት ጀመሩ ህወሓት ፋኖና ሸኔ በተናጠልና በህቡ የነበረውን እንቅስቃሴ ወደ አንድ እዝ ስር በማስገባት ለጦርነት ዝግጅት ያደረጉ ድሕሪ ሓፈሻዊ ጉባኤ ውድብ ሕቡራት ሃገራት ምስ ፕሬዚደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንኽራኸብ ናብ ዋሽንግተን ዝኣተወ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ናታንያሁ ምስ ቀዳማይ ሚኒስተር ኳታር መሐመድ ቢን ዓብድል ራህማን ኣብ ዝገበሮ ናይ ቴሌፎን ዝርርብ ነቲ እስራኤል ኣብ ዶሃ ኳታር ዘካየደቶ ደብዳብ ይቅርታ ከም ዝሓተተሉ ገሊጹም ብመሰረት እቲ ጸብጻብ ናታንያሁ ላላውነት ኳታር ብምጥሓሱ ይቅርታ ሓቲተሎም ኣብቲ መጥቃዕቲ ሓደ ሓላዊ ጸጥታ ኳታር ብምቕታሉ እውን ሓዘኑ ከም ዝገለጸ ሓቢሩም እዚ ይቅርታ ነቲ ኳታር ምስ ሓማስ ንዝግበር ዘተ ክትሽምግል እትገብሮ ጻዕሪ ከም ዘደንፍዕን ኣብ ጋዛ ዝካየድ ዘሎ ኩናት ንምቁራጽን ኩሎም ጅሆታት ንምፍታሕ ዝግበር ስምምዕ እውን ኣወንታዊ ተራ ክትጻወት ድርክኺት ከም ዝኾነ ገለ ተንተንትና ገለጽዮም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ነሰዓት ዝወልናዮም እዋናዊ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ካብ ልብና መስግን ሰላም ንመላእ ህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ